السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳئے ہیں دوستاں دی خدمت دے وچ۔ تاں جی دوستو، کل آلا جیڑھا ساݙا ݙیہاڑا ہئی، اے بہت ہی افسوسناک ݙیہاڑا ہئی۔ سیاہ ترین ݙینھ جیکوں آکھا ویندا ہے، ایندا اوندے شمار ہئی۔ کل سارے معصوم ٻچاں دے اتے، آرمی پبلک سکول والے ٻچاں دے اتے خضدار دے وچ بس دے اتے بزدل دشمن حملہ کیتا ہے۔ اے ݙوجھا سانحہ ہے۔ اڳے وی تقریباً تہاکوں آپ کوں پتہ 150 ٻچہ شہید تھی ڳیا ہئی اے پی ایس دا۔ کل ہک خاص ݙیہاڑا ہئی کہ ماشاءاللہ ساݙے آرمی چیف عاصم منیر صاحب جیڑھی کامیابی حاصل کیتی ہے انڈیا دے خلاف، پوری قوم خوش ہے، پوری قوم انہاں دی دلیری تے نازاں ہے۔ اس کامیابی دے وی بدلے ساݙی گورنمنٹ انہاں کوں بݨائے فیلڈ مارشل، جیڑھا تاحیات ہوندا ہے۔ اڳے پہلے صدر ایوب بݨے ہن تے بعد اس توں بعد اے۔ دشمن کول، بزدل دشمن کول اے چیز ہضم نہیں تھئی۔ اس بزدل دشمن اٹیک کیتا ہے کہ اے تقریبات ملتوی تھی ونڄے۔ صاف ظاہر ہے، جتھاں ٻچاں دے اتے حملہ تھیوے تاں تقریبات کون کریندا وت؟ تاں کل ساݙے پنج ٻچے شہید تھی ڳئے۔ بس دا ڈرائیور ساݙے ضلع میانوالی دا ہئی، او وی شہید تھی ڳئے۔ اللہ پاک لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے تے اللہ پاک انہاں معصوم فرشتاں دی جیڑھی مانند ہے، اللہ پاک انہاں دے مزید درجات بلند کرے۔ کل بنوں دے وچ وی ہک سبزی منڈی والی چوکی دے وچ وی اٹیک کیتے دہشت گرداں، اتھاں وی ساݙے ݙو اہلکار شہید تھی ڳئے۔ اللہ پاک انہاں دے وی درجات بلند فرماوے۔ تو دوستو، ہݨ آنے اصل والی ویڈیو دے اتے۔ اے ݙو ترے ݙیہاڑے تھی ڳئے، تاں ݙٹھا ہوسی سندھ دے وچ جتنا ٹرانسپورٹراں نال ظلم دی انتہا تھیندی پئی ہے، ݙیکھ کے یقین کرو بھئی دل کوں بڑی تکلیف تھئی ہے۔ کروڑاں روپے دیاں گݙیاں کوں بھا لا ݙتی ڳئی ہے۔ کروڑاں روپیاں دی مالیت دی کھاد لٹ گھدی نے۔ یقین کرو، تساں ویڈیوز ݙیکھو، او گݙیاں کوں اتنے غور نال تروڑیندے کھڑوتن تے اتنی دلجمعی نال تروڑیندے کھڑوتن نا، جیویں اے انہاں دی ڈیوٹی دے وچ شامل ہووے۔ اتنی تسلی نال کھاد لٹی نے کہ جیندا کوئی حد تے حساب کونی۔ کتنیاں گݙیاں انہاں لٹ گھدیاں۔ اے ڈاکو ہن۔ پرامن احتجاج حق بݨدا ہے۔ اساں آہدے ہیں پرامن احتجاج کرو۔ یار، اگر تہاݙے مطالبات ہن تاں او کوئی اے ٹرانسپورٹراں پورے کرݨے ہن؟ انہاں ٹرانسپورٹراں دا کیڑھا قصور ہے جو تساں انہاں دیاں گݙیاں کوں جلا کے رکھ ݙتا ہے؟ انہاں دا تساں کروڑاں روپے مالیت دیاں گݙیاں جلائن، کروڑاں روپے مالیت دیاں تساں اوندا سامان لٹ گھدا ہے۔ گݙیاں کوں بھا لاوݨ توں بعد تساں ݙیکھو، یقین کرو بھئی، ایݙے ایݙے ٻچے، چھوٹے چھوٹے ٻچے گݙیاں کوں، سڑیاں ہوئیاں گݙیاں دی توڑ پھوڑ وت شروع ہے۔ اتنی نفرت، اے نفرت دا اظہار نہیں؟ صاف ظاہر ہے، گورنمنٹ اپݨی رٹ قائم کرݨی ہوندی ہے۔ جس ٹائم انہاں گݙیاں کوں تروڑنا شروع کیتا ہے، بھا لاوݨی شروع کیتی ہے، پولیس آلاں تے ایکشن گھنݨا ہئی۔ اے جے سندھ آلے ہن، جیڑھلے او پولیس ایکشن گھدے تے انہاں پولیس کوں مارݨا شروع کر ݙتے۔ کتنے جوان پولیس دے زخمی تھی ڳئے۔ اے کوئی طریقہ تاں نہیں بھائی جان، تساں احتجاج کرݨا ہے، تساں پرامن احتجاج کرو۔ اس دا اے طریقہ نہیں کہ تساں انہاں غریب ٹرانسپورٹراں کوں جیڑھا ہے نا مارݨا شروع کر ݙیو۔ کہیں ویلے تاں ڈاکو پئے ویندن، ڈرائیور اغوا تھی ویندن، تاوان ݙیو، ٹرانسپورٹراں دیاں گݙیاں کوں بھا لا ݙتی ڳئی۔ یار، اے کیڑھا طریقہ ہے؟ انہاں ہݨ غریب ٹرانسپورٹراں دی جیڑھی کمر ترٹ ڳئی، جنہاں دے کروڑاں دیاں ڳلیاں تساں ختم کر ݙتیاں، اے ولا ساوے تھیسن؟ اے اپݨے ٻچاں دی روزی روٹی واسطے روڈ تے نکلے ودن۔ ہݨ جیندی اکھیں دے سامݨے اوندے رزق کوں تساں بھا لاؤ، اوندے تے کے گزردی پئی ہوسی؟ کیا او تہاݙے سندھ آلاں نال ولا محبت کریسی؟ کݙاہیں وی نہ کریسی۔ یار مہربانی کرو، اے کم نہ کرو۔ اے قسطاں دیاں ڳلیاں یار، کتھوں قسط ݙیسن اے؟ ہݨ جنہاں دے مال تساں لٹن، ہݨ ݙسو اس کلیم دا کے بݨسی؟ اے چھوٹے چھوٹے ٻچے رل نہیں ڳئے، انہاں دی روزی روٹی تساں کھس گھدی ہے۔ تہاکوں کوئی اختیار نہیں کہ کہیں دی روزی روٹی تساں کھسو۔ اے کوئی اچھی روایت نہیں۔ سندھ حکومت دا خاص طور تے حق بݨدا ہے کہ اے ہݨ اتنی ویڈیوز ہن، پہچاݨ تھی سڳدی ہے، انہاں دی گرفتاری تھی سڳدی ہے، لیکن سندھ حکومت انج نہیں کریندی، بالکل نہیں کریندی سندھ حکومت۔ ہݨ لوگ ایہو ڳالھ آہدن بھئی اے انہاں دی سرپرست ہے، لیکن کوئی وی گورنمنٹ ہووے، کوئی غنڈے دی سرپرست نہیں ہوندی۔ ہر گورنمنٹ دی کوشش ہوندی ہے کہ میں اپݨی رٹ قائم رکھاں۔ تاں اساں اتھاں سندھ حکومت کوں آکھسوں کہ تساں اپݨی رٹ قائم کرو۔ اے جنہاں ساݙے پولیس ملازماں کوں مارا ہے، خون و خون کر ݙتا ہے۔ ہݨ ݙسو انہاں دا کیڑھا قصور ہے؟ اے تاں ڈیوٹی انہاں اپݨی پوری کرݨی نہیں۔ انہاں تاں اپݨی رٹ قائم کرݨ واسطے جیڑھا نا اپݨا قانون دے مطابق چلݨا ہے۔ انہاں کوں مارا نے، ڳݙیاں کوں بھا لائی نے، ظلم دی انتہا نہیں۔ اڄ جیڑھے چھوٹے چھوٹے ساݙے ٻچے ڳݙیاں لٹیندے کھڑوتے ہن، موٹر سائیکلاں دے اتے ڳٹو دے ڳٹو لݙ کے ویندے پئن۔ یقین کرو، معصوم ٻچے جیڑھے اڄ اے ڳݙیاں لٹیندے کھڑوتے ہن، انہاں کوں کیڑھی تربیت ݙتی ڳئی ہے کہ تساں ایہو کم ہی کرݨا ہے؟ ہݨ جیڑھے اڄ لٹی کھڑوتے نا، کل او مزید ڳݙیاں لٹیسن، او مزید ڈاکے مریسن۔ کیا اساں اپݨی نوجوان نسل کوں ایہا چیز سکھیندے پئے ہیں، روڈ بند کرو تے ٹھا پھا کر رہے ہو؟ اے تاں کوئی طریقہ نہیں کہ 8، 10 بندے جیڑھا نا، جیڑھا بندے تے دل کریندے، 8، 10 بندے، 20 بندے روڈ دے اتے کٹھے کر کے تے جیڑھا نا سارے احتجاج تے ڳݙیاں لٹݨیاں شروع کر رہے ہیں۔ اے ہک نواں طریقہ واردات ہے۔ حقیقت والی ڳالھ ہے۔ 15، 20 ڈاکو کٹھے تھی ڳئے، روڈ بند کر ݙتا، ساݙا اے مطالبہ ہے، ساݙا اے مطالبہ ہے، ٹرانسپورٹ روک کے لٹݨا شروع کر ݙتا۔ مطالبے تہاݙے ہن تاں گورنمنٹ نال ہن، تہاݙے مطالبے ہن ٹرانسپورٹراں نال تاں نہیں۔ تہاݙا اگر کوئی نہریں دا مسئلہ ہے تاں او انہاں جیڑھے ٹرانسپورٹر ہن، کیا او انہاں کریئیٹ کیتا ہے؟ کیا تہاݙا اے مسئلہ جیڑھا ہے نا ٹرانسپورٹراں حل کرݨا ہے؟ کیا ٹرانسپورٹر جیڑھا ہے اسمبلیاں دے وچ ٻیٹھن؟ ٹرانسپورٹر کوں تاں یقین کرو بھئی کوئی سکھ دا ساہ ہی نہیں آندا پیا۔ کݙیں اوکوں موٹر وے والے چالان ہن، کݙیں اوکوں جناب پٹرولنگ پولیس دے چالان ہن، کݙیں ٹریفک پولیس دے چالان ہن، کݙیں are T secretary دے چالان ہن، کیڑھے پاسے ونڄے؟ ڈیزل اتنے مہنگے ہن، موبلائل اتنے مہنگے ہن، ٹائر اتنے مہنگے ہن، انہاں کوں پہیہ چلاوݨا اپݨے گھر دا تے ڳݙی دا اوکھا تھی ڳئے۔ اگر ایہا حالت رہی، اے معیشت تباہ تھی ویسی۔ اے ساݙی ٹرانسپورٹ، ساݙی ریڑھ دی ہݙی ہے۔ اے جیڑھے پورے پاکستان دے وچ اے ݙینہہ رات ڈرائیور، ایݙی ایݙی اکھیں سڄیاں ہوئیاں ہوندیاں ہن، اے ݙینہہ رات سفر کر کے اے ساکوں مال ترسیل کریندن، مال ساکوں ٹائم تے پہنچیندن۔ اگر ایہا حال رہی تاں اے ٹرانسپورٹ ہی ختم تھی ویسی، اے ریڑھ دی ہݙی ختم تھی ویسی، ریلوے اڳے کونی، ایہا ٹرانسپورٹ چلدی پئی ہے۔ تے ہݨ کل تساں ݙٹھا ہوسی جیڑھے ہک ٹینکر کوں بھا لائی نے، خدا نخواستہ اے ٹینکر پھٹ ویندا تے جتنے اتھاں اے ڈاکو کھڑے ہن، اے سارے مارے ونڄن ہا۔ وت لوگ آکھن اے شہید ہن جی، مریندے ڈاکا کھڑوتے ہن۔ بم پھٹ ونڄے ہا، او بم ہی سمجھو نا، جیڑھا پٹرول دا ٹینکر ہے، بم وانگر تاں پھٹدا ہے۔ کوئٹے تہاکوں یاد نہیں کتنے بندے ہݨ پچھے ݙینہاں دے وچ فوت تھئن۔ اے ہݨ اگر پھٹ ونڄے، جیڑھے ڈاکا مریندے کھڑوتے ہن، اے آکھسن جی اساں تاں شہید ہیں۔ میں انہاں کوں شہید ہی نہ آکھساں، میں تاں آکھساں اے حرام دی موت موئے۔ جیڑھے اے ڈاکہ مارݨ دی نیت نال ڳئے کھڑوتن۔ کہیں مسلمان کوں لٹݨا، کہیں مسلمان کوں تکلیف پہنچاوݨا، اے کوئی اچھا عمل نہیں۔ ساݙا اسلام اس چیز دا مخالف ہے۔ ساݙا اسلام تاں آہدا ہے مومن او ہے جیندے ہتھ کول ٻیا ہتھ محفوظ رہوے۔ لیکن اتھاں تساں جناب عالی، او صادق آباد اڳاں ٹپ کے، سندھ ٹپ کے تے ونڄو، یقین کرو ایویں لڳدا جیویں اساں غیر ملک وچ آ ڳئے ہوں۔ ساݙے نال او سلوک تھیندا ہے پنجابیاں نال کہ اساں غیر ملک دے وچ آئے ودے ہیں۔ یار، جیڑھے سندھ والے ساݙے علاقے چ آندن، اساں سندھ والیاں نال اے کم کݙاں نہیں کیتا۔ بلوچستان والے آندن، اساں اے کم کݙاں نہیں کیتا۔ اساں ساریاں نال محبت کریندے ہیں، لیکن ساݙے پنجابیاں نال، ساݙے سرائیکیاں نال اے نفرت کیوں ہے؟ ساکوں کیوں تشدد دا نشانہ بݨایا ویندا ہے؟ ہر پاسے ساکوں کیوں مارا ویندا پئے؟ ساݙا قصور کیڑھا یار؟ اللہ پاک ساݙے تے رحم کرے، اللہ پاک حامی و ناصر ہووے تہاݙا بھرا۔ میں تاں دعا ہی منگ سڳداں، تساں وی دعا منگو کہ اللہ پاک ساݙے ملک دے حالات ٹھیک کر ݙیوے، ساݙے ملک کوں پر امن بݨا ݙیوے، امن دا گہوارہ بݨا ݙیوے۔ ملسوں وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔